آپ پہ ایجنڈا ہنسدا میوزک ڈاٹ کام یوٹیوب چینل سیٹ کون آپ پہ ایجنڈا ہنسدا میوزک ڈاٹ کام یوٹیوب چینل سیٹ کون مسے مسے رے پے دو دو میں ای دی دی ائی نہ لے دی سو مسے مسے رے پے دو دو میں ای دی دی ائی نہ لے دی سو مسے مسے رے پے دو دو میں ای دی دی ائی نہ
ماتلي بين قدومي يديني يا قلبي.